اچو اچو ڪو مسئلو ئي ڪونهي ڪو بابا هليا اچو مهمان پنهنجو نصيب پاڻ کائيندو آ مان توهان جو انتظار ٿو ڪيان اچو. اويلا مهمان پاڻ پٽائن نڀاڳن کي هن کي به اڄ اچڻو هيو اچو يڪو گم ٿي ويا الائي ڪڏهن ايندا اهي ٿا اچن. هل استاد پڄي ويا اٿئي بابا اچي ويا اٿئي بابا هل استاد بابا شالا ٽاٽ وار مزي ۾ هلن بابا وي آء پي خير لڳو پيو خير ٺيڪ ٺاڪ ابا ڪا تڪليف ته نه ٿي؟ نه بابا ڪجهه به نه ڀلائي وي آء پي پڳا اٿئي. هاڻي پهرين فرصت ۾ اهو ٻڌايو ڇا خدمت ڪيانو ڇا کائيندؤ ڇا پيئندؤ؟ سائين هوٽل تي هلون ٿا. ها ها ته پوء جيڪو ٿيو ڏسون ٿا. ها معنيٰ نه مڙدؤ موت مڙدا ڏيندؤ. ته ڪيئن هاڻي اچو. ٻيو ڪو نئون تازو حال احوال ڏيو خير لڳو پيو آهي. راجا ڀاء خير لڳو پيو آهي. اچو اچو اچو. هلو ڀاء وي وي استاد مان تون وي بابا. ويهو هاء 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 يار ڏاڍي خوشي ٿي آيو ٻيو سڀ خير آ ني مولا توهان کي خوش رکندو هاڻي پهرين فرصت ۾ ٻڌايو حجاب صفا نه ڪجو ماني کائو ته ماني کارايانو جي فنگر چپس چئو ته اها ترائي وٺان سمبوسا پڪوڙا چئو ته اهي به حاضر آهن پر هن هوٽل جي چانهه ۽ ڪيڪ جيڪو آهي نه وڏو مشهور آهي پريون پريون جا ماڻهو اچي هتي کائيندا آهن ڏسو ٿا خلق خدا جي ويٺي آهي اهي جيئن معنيٰ جيڪو آهي سو معنيٰ پڄندا آهن نه آرڊر ئي اهو ڏيندا آهن. چانهه شگر آ. اڇا. ها سمجهه ني ڳالهه کي چانهه نه. ڇا کائيندين ايڏو مان ته بوتل پيئندومانء. فالودو فالودو ها سمجهه ني ڳالهه کي. ڪيڪ کائي کائي پريشان ٿي آيو. فالودو. بابا هاڻي حڪم ڪيو ني ڇا گهرايان. سائين مان ته جيڪو آ سو پيئندومانء بوتل پيئندومانء. گهر وارن منع ڪئي آ ته بابا وڃين ٿو ڳرندو ان جي ڪري مان کي بوتل پيار يار. اڇا. اسان به نه پيئندا ته چانهه. هن کي شگر آ ڊاڪٽر منع ڪئي اٿس آئس ڪريم کا. آئس ڪريم. هن کي آئس ڪريم کارائي مان کي بوتل. سمجهه ني استاد بابا. وڌيڪ پري کون آيا آهين الله با پري کون آيا آهين. توکي ڊاڪٽر منع ڪئي آ چانهه نه پيء شگر ٿي پوء اهو چيو اٿائين ته تون آئس ڪريم کا. توکي گهر وارن منع ڪئي آ ته چانهه نه پي وڃين ٿو ڳرندو معنيٰ جيڪا بوتل پي. مان کي گهرو چيو اٿئون ته يار وڃين ٿو ڳرندو. ڪو مسئلو ئي ناهي ڪو مسئلو ناهي بابا ڇوڪرا هڪڙو منٽ هيڏي ته آ بابا تڪڙو آ تڪڙو آ بابا هي رکيس پاڻي به هت رکيس هاڻي ڳالهه ٻڌ هڪڙي چانهه ۽ هڪڙو ڪيڪ ٺيڪ آ ۽ الله توکي نيڪي ڏي هڪڙي جيڪو آ آئس ڪريم وليلا ۽ هڪڙي جيڪو آ بوتل جيڪو آ سو ڪاري اهي جلدي ۾ تڪڙ ۾ کڻي آ جلدي آ. ابا ڳاڙهي هجي ته ڳاڙهي کڻي اچجانء. هل هل صحيح آ ڳاڙهي يا ڪاري پاڻي پيئندؤ؟ ها بابا. ها صحيح آ. کوليس ته صحيح ني. ها. ها استاد ائين نه ڪر هل ڇا ٿيو خير آ ٿي. ڪو مسئلو ناهي يار هاڻي تان آرڊر ايڏو وڏو ڏنو آ منهنجا ماشا ڦري ويا آهن. اڇا. پاڻي به ته مٺو آ صفا. ها سائين اسان جي شڪارپور جو ماشاءالله پاڻي آ باقاعدي ها نه سائين. نه سائين آرڊر ته ٿورو ڏنو آ توهان ماني جي صلاح پيا آڻو الحمدلله توهان جي دل وڏي آ سائين توهان سائين ته مهمان هاڻي نواز آهيو اسان ته سائين چئون پيا توهان کائو اسان پيئو چيو پر نه پوء هاڻي سائين اسان تڪليف توهان کي ڪيئن ڏينداسين بابا اسان چيوسين ته مان ته چوان ٿو کائو پيئو پاڻ نه ٿا کائو نه بس جيڪو توهان جو نصيب. کائي پي آيا آهيون هر شيء ڪري آيا آهيون اها شيء طلب آ بس. اها پوري ٿا ڪيون هاڻي جو هاڻي بابا دوست دوست جي ميراث هوندو آ توهان مون وٽ پڳو معنيٰ ائين سمجهو توهان جا بک وارا ڏينهن ختم ٿي ويا. بابا مولا وڌائيندي. ها بابا همت ڪر آئس ڪريم به کڻي آ ۽ جيڪو آ هو به کڻي آ بوتل به ۽ چانهه ڪيڪ منهنجي لاء. واه واه سوچيندو هوندو ته ڪهڙا مهمان آيا آهن ماڏي ها. مري ويو. اڙي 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 نه ڪجانسي. ادا هي چانهه ۽ ڪيڪ اچي چانهه سر. به ته وي آء پي لڳي پئي اٿس واه واه. ۽ بابا بوتل ۽ آئس ڪريم. سر بوتل ۽ آئس ڪريم ڇا آهي ته نه هئي ۽ ٽرانسفارم سڙي ويو آهي ٻه ٽي ڏينهن ٿيا آهن لاهي کڻي ويا آهن. اڇا. ها ان جي ڪري بوتل ۽ آئس ڪريم نه آهي سر. ها بس ٺيڪ آ بابا وڏي مهرباني. ٺيڪ آ سر. مهرباني. اوڪي اوڪي. ها سائين اصل ۾ ڇا آهي ته هنن کي وري ڊاڪٽر منع ڪئي آ چانهه کون. اڇا جي. ان جي ڪري بس چانهه نه پيئندا نه ئي ڪيڪ کائيندا بس. ٺيڪ آ سر. مارائي ڇڏيو ني. مان مارايو مين. باقي هاڻي چيو تون چيو تون ته مان آئس ڪريم کائيندم. واهه جي چانهه ته مولا هاڻي ملائي آ. ٿوري چيڪ ته ڪرائي. نه سائين توهان کي ڪيئن ڏيندم. هن ۾ بسيء ۾ ئي نه ته. توهان کي ڊاڪٽر منع ڪيو آ. نه سائين توهان کي ڊاڪٽر منع ڪئي آ ته توهان کي شگر آ. نه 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 ڏس نه. ڏس هروڀرو پادر پادر نه ڪري ڏس توکي ڊاڪٽر منع ڪئي آ ته چانهه به نه ڪيڪ به نه. بي بي. تنهنجا ڪم آهن ني. بابا نه ڪر. بابا مون کي گهرو منع ڪئي ۽ هن کي ته ڊاڪٽر بابا هڪڙو منٽ بابا اڙي هڪڙو منٽ لعنتي رهو ڇو منهنجي چانهه جي ڪڍ لڳايو هڪڙو منٽ اڙي هيڏي نه نه پري ٿيو ڇڏيو چريا ماڻهو اڙي نه پري پري رک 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 گهرو منع ڪئي ته رک. مارائي ڇڏي ني ڏسان پاڻ ڪيئن کائي ٿو. ڇڏ سليم هر دفعي تان هر دفعي تان تون مونکي مارائيندو نه استاد هاڻي ماکي ڪري تون چيو ني مونکي ته جو ڪا آئس ڪريم جيس تون تون چيو ته لئه تا لئه خراب نه ڪر منهنجي به چانهه وڃائي ڇڏي مان ته چانهه پيئندو هن کي لم هئي مون گهر جي لاء هاڻي تو مونکي به نٿو ڏي چانهه جو ڍڪ مونکي به ڍڪ نه ڏنئي ني وا يار واهه جو چانهه سيڙجي آيا آهيون واهه جو چانهه سيڙجي ڪاڏا آيا آهيون خبر اٿي واهه واهه يار توکي شگر ٻڌائي ٿي مونکي گهر منع ڪئي اٿئون نٿو ڏي ني واهه جي چانهه آ سائين توهان کي چيم ته چانهه پيئو ڪيڪ پيئو توهان سائين چيو سائين مان آئس ڪريم کائيندم مان بوتل پيئندم هاڻي توهان ائين ڪيو مان چانهه پيئان ٿو توهان ويهي مون کي ڏسو. آئنده سليم توسان نڪرڻ معنيٰ منهنجي بات ناهي بابا. واهه واهه هوڏي هوڏي ته ڏس. اهو ٿي نصيب. هاري ٿو ڏي نٿو. هاء ري هاء. هي ته ڪوپ ۾ اٿس سائين. ڏسيس ته سهي. خوش خوش. سليم ماري نه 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 ماري ڇڏي. واهه واهه هي نصيب سائين داني داني پي لکا هي خان کاني والي نه مٺي شي آ چريا شگر ٿي نه ٺيڪ آ هاڻي موڪلاڻي ناهي مهمان پنهنجو نصيب پاڻ کڻي ايندو آ پر تان پنهنجو نصيب نه کڻي آيا آهيو ان ڪري ڪو مسئلو ڪونهي ڪو وري انشاء الله نيڪسٽ ٽائيم ملاقات ٿيندي ته وري پوء جيڪا توهان جي مان خدمت ڪندم تيستائين اجازت ڏيو الله وائي سدائين گڏ. مارائي ڇڏي ڀيڻيا چانهه به وئي ته پيس به ويو ته همراهه به ويو. هتي مان وٽ نانگ نيراني موٽي ويندا آهن هي وري مان وٽ آئس ڪريم ۽ بوتل پيئڻ آيا آهن هلڻ جي ڪيو بابا مان پاڻ ٻين کي ٺڳيندو آهيان ماڏي آيا آهن ٺڳڻ هلو هلو.